شروع ان ذات الٰهي جي نالي سان جيڪو وڏو مهربان نهايت ۽ رحم وارو آهي. محترم استاد صاحبان ۽ پيارا شاگردو السلام عليڪم. اڄ اسان هتي سنڌي ثقافت جو ڏهاڙو ملهائي رهيا آهيون. منهنجي طرفان سڀني سڄڻن کي دل جي گهراين سان ثقافتي ايڪتا جون لک لک واڌايون هجن. آئون پنهنجي تقرير جي شروعات هن شعر سان ڪندس. اي سنڌڙي جندڙي سست نه ٿي، اي سنڌڙي جندڙي سست نه ٿي، ڪو تاء نه توتي سهڻو آ، جي توکي دل سان پوڄيو آ، سو جوان سلامت آهي اڃا، سو جوان سلامت آهي اڃا. ريسپيڪٽڊ سر، ساٿيو، جڏهن دنيا ۾ تهذيب ۽ تمدن نالي ڪا شيء نه هئي، جڏهن انسان جهنگلاتن ۾ رهندو، تڏهن مون کي هڪ سنڌ عظيم سڃاڻپ بخشي هئي. جي ها، موهن جو دڙو، موهن جي دڙي جي بادشاهه پهريون ڀيرو اجرڪ ڦيرائي پنهنجي محبوبا کي تحفي طور ڏنو ۽ اهي اڄ جا ماڻهو، وڏا وڏا اهي اڄ جا ماڻهو سنڌ اهو اجرڪ ڦيرائي پنهنجي هڪ ٻئي کي ڏئي وڏو اعزاز سمجهندا آهن. سنڌ هزارين سالن کان مذهب، ڪلچر، فلسفي ۽ شعري اڏاوت، عدل و انصاف ۽ هنر جي خلق ماء رهي آهي. سنڌ اهو مڃيل ترين خطو آهي. سنڌ اهو مڃيل ترين خطو آهي جتي دنيا جي هر مذهب کي عزت ۽ احترام سان ڏٺو ويندو هو. جتي ڪنهن به قسم جي ٺڳي، ڌوڪي، دولاب، نشي، چوري جي ڪا به گنجائش نه هئي. آئون ان اسپيچ کي اڳتي وڌائيندي هڪ شعر چوندس. بغير ڪيو وطن، پرت نه ڇنن پاڻ. بغير ڪيو وطن، پرت نه ڇنن پاڻ. پسو پکيئڙن ماڻيان ميٺ گهڻو. ريسپيڪٽڊ سر، آئون توهان کي هڪ سچ چوڻ جو ڏوهه ڪندس، اگر ڪنهن کي مشڪل لڳي ته معاف ڪجو. سنڌو درياء کي ڏاڍ ۽ جبر سان قيد ڪيو آهي ۽ پنجاب طرفان سنڌوء جي پاڻي تي ڌاڙو هڻي سنڌ جون لکين ايڪڙ زمينون سڪائي ويران ڪيون آهن ۽ پاڻي نه هجڻ ڪري سنڌ جا لکين ماڻهو انهن کي روزي انهن جي شهرن اندر روزي نه پئي ڏئي وڃي ڇو ته سنڌ کي تباهه ۽ برباد ڪيو پيا وڃن. بس ڪهڙا سور سلجن ڀٽائي جي هن شعر وانگر. حقيقت هن حال جي جي ظاهر ڪريان ذري، ته لڳي ماٺ ملن کي ته ڏونگر پون ڏري، وڃن وڻ وري ته اوڀر اڀري ڪين ٿي. ريسپيڪٽڊ سر، ساٿيو، سنڌ ايڪتا جو ڏينهن ملهائي رهي آهي ته سنڌ جي حقيقي خوشبو اچي رهي آهي، اها آهي اصل سنڌ. اهو هميشه لاء ڇو نه، هميشه لاء ڇو نه آئون هي شعر چئي پنهنجي جاء وٺندس. وجهن بت باهن ۾، وجهن بت باهن ۾ يا گهائي وجهن گاء، گهور توتان سنڌڙي، سارا ساهه پساء.